بگوشے اتکا شومے ملا، گارنٹی والا، ملا گارنٹی والا، گوشے گارنٹی والا، ملا گارنٹی والا۔ واڑے ملا، تئی بچ نامے۔ اگہ افغانستان ءَ چہ دگہ سئے پٹان اتکا۔ انگا آئے گیا۔ اشکتا فون جتا۔ دبئی والا رابطہ نہ بیگے، چارے بارے۔ پہلا شکار کئے بی مرچی۔ شریں ملا تو ہمدا۔ تئی کرا چی؟ ما قبرستان ءَ جن گرا۔ ملا، من ترا گلی گلی پٹتا، تو نہ ملے۔ تو منا سادھو کو تو ماری زیرا گلی پہ گلی تر۔ ملا، ہاں۔ کار یا؟ ہاں؟ کارا بگو گڑا نا۔ منی کل تئی گوما نہ بی ملا۔ ملا گارنٹی والا بلا کار مگے بیت نہ کن۔ ترا معلوم چو؟ سئے پٹان سئے افغانستان تو منند نا۔ سئے پٹان افغانستان چہ منی کرا اتکا۔ نی و نند بس تو سے تو۔ ہاں۔ ملا تو چے تے سئے پٹان افغانستان چہ اتکا۔ تئی مسئلہ نہیں، یلدے۔ ملا کار چوشے باندا منی سینٹر ءَ ٹیسٹ ہے۔ ہاں۔ نی من نقل لوٹی۔ اچھا۔ منا یک چے تعویذے بدے کہ من سر نعیم نقل ءَ مگندی۔ بزاں تو نقل لوٹے۔ او ملا۔ ہاں، تئی مسئلہ ہمیشیں۔ سئے فارمولا، منی کرا سئے۔ فارمولا نمبر 1، تو گوشے ما اودا بننداں، منی کار بہ بی، نقل بکناں، پاس بکناں۔ ایشی ءِ شکرانہ الگاں۔ چکرا ورا ملا شکرانہ۔ ایشی ءِ شکرانہ زیادہ نہ، 20,000۔ او، بی ملا، 20,000؟ وردی کہ لچی، موتی کار مارا یل نہ آتا، تئی واسطہ دا کار کنا، دا مو چوپ کنا۔ بڑا 20,000 حقدار من ہے۔ ملا کمترے نے کونا۔ مسئلہ ہے نہیں، دومی فارمولے بزی۔ فارمولے یا۔ نقل کنگے واسطہ نہ مت روشنگیا۔ من کوئسچن پیپر ءِ جند ءَ کاراں ترا دیاں، پیپر ءَ ساری خوب نقل کن، یاد کن۔ ایشی ءِ شکرانہ 15,000۔ او بی ملا، 15,000؟ گڑا تئی کرا چی؟ اے ڈوریا ہے، پہلا گیٹ آسنی ہے۔ اچھا جن ءَ را بھی دیا، پدا ایشا بپروشی، پدا داری گریٹ، ایا بپروشی۔ پدا سے کوئسچن پیپر ءَ برو، پدا فوٹو کاپی والا کرا فوٹو کاپی بکن داری۔ تئی کرا یو بیلئی پسے لوٹی۔ ملا کمترے نے۔ چلو، تاوے انگا سیمی فارمولے آتی واسطہ۔ ہاں، ملا باری بگوشی۔ فارمولہ نمبر 3، نقل بکن۔ سر نعیم ما چما بندا۔ آوے، اگو منا کانے ماوا ماوا بھی ٹائم نہیں۔ ایشی ءِ 5,000۔ ابی ملا 5,000؟ ما وہ پت گوشتا 250 منا بدے، 200 کاپی قلم گرا، 50 کے زیرا، کیا دے ملا؟ ما 250 سر کار بکنا۔ بحرین، قطر والا ہوش بکنا۔ منی وہ نام رسوا بھی، گارنٹی والا تو کجا ہے؟ 250 سر کار بکنا۔ تو پادا پادا برو۔ دھماکہ۔ تو آخری ہیں۔ تو برو، برو، برو۔ نہ بیگے۔ بیا تو بیجے بیا۔ گزارا بی 250 سر۔ ارے ملا کسا ٹونگے۔ خوشی بیتا۔ ابھی 150 کپتا۔ 150 ہوا۔ پسانی کاگے رنگ نہ۔ اللہ نی صدی کے بچتا۔ تو بدی ما سر گوستگا تی پیسے یا۔ معلوم بی بی نا۔ او چپل منا جا کایا۔ لگائی۔ سوال نمبر 1 کے ہیں۔ گڑا ملا تو باقی سوال۔ آتی گلا چی 150 تر پورے پیپر بھی دیا۔ ملا تو پانچ سوال کتی نا۔ او وت وتی گا بزان رواں کن۔ 150 سر پورے پیپر لے کر۔ 50 روپے کا سوال۔ من گوشاں انگا ادا مبی مردم انگا ویزا بکن برو دبئی مبئی۔ بھائی ملا، شر تو ہم دے۔ ہاں، جنگل بتر۔ جنگل نا، ترا سچے تیابا چار تو ظاہر نہ بے۔ ہاں، منی وہ ادارے ونے من موشی بکن۔ یدار موشا نا، داریا تو اتکے چاپڑے مفتی چائے وارتا۔ چا آنگو ظاہر نہ بے۔ ہاں، ودا تی سننے سرا گنا کلاک کرے۔ شوگرا گتا من دی مفتی چاہ میں اللہ دیا۔ بنندو بپسا وارے ملا۔ آؤ مہمان کانے ادھر۔ بس اندر آ، پچ بکنا۔ نند نا۔ واپس۔ ملا، کار ایشی کہ موبائل چارج نہ زیرگیں۔ چارے باری۔ باری ٹکرے ما کنے و نزیری چارج۔ ملا، چارجر گوں، چارج نہ زیری۔ دم چپی ایک نے بارے۔ چارج نہ زیرگیں۔ ہاں۔ ہاں، شکرانہ 2000 لگی۔ بھائی، 2000۔ 2000 موبائل زندگی مرنے۔ جونکاں دمے بجنے۔ صحیح کہہ نسیمہ۔ 50 والا دمے بجنے شیا؟ ملا 50 بھی باز ہیں، جونکا 10 والا دمے بجنے۔ سئے پٹان ترا معلوم ہے؟ سئے پٹان افغانستان سے کلیڑے وشو کے پٹے گات کے لوگ۔ صحیح کہتا؟ ہاں نا، تی نام پتنی ابھی اس کو تا، شہادت جی نام گر گیا۔ ملے مترے دم جتا، مترے تیل ہمیں نہ پٹا۔ نیم لیٹر گپر اشتاد کا اسی۔ انگا پنجی کے موت کے گیا تھا؟ 50۔ شر پیسہ کار ہے شما۔ ہاں، 50 باز ہے، ملا 10 والا دمی بجنے۔ کارے بکن۔ پیسہ منا کون نہیں دگے۔ ماشا انگا بیستے کے گو بیتے نا، ترا داتے کے تو گوشتے منا چائے وارتے نا۔ کائے کار کنے دئی کے پدا، پدا، پدا۔ ٹیما ضائع مکن، وقت ضائع بیگے۔ دے گرک بازی پشتا۔ اللہ راوگا ساری تر گپے جنا۔ دو بجا۔ یکے بس سے۔ اب بابا۔ تی وڑا اندر تو برو ملا ہے نا۔ آؤ، میں جنی۔ جنی بیتی نے شر تر بوتلا کتگا۔ ایشانی واسطہ انگا بتا کار بکن، ہچ چکا شگان جنا۔ روا یعنی جنہ اوشا پنچ کنتے آنے والا اور ہے۔ روا تو چونکا، چونکا چرنی کا طرف پونے جنا ما۔ کائے کا جان شوی کم میں۔ بزگ بکن، شکرا بھی نہ گر نا۔ خیالی مالوک ہے۔ دل سیر بیتا، اے وری 250 والا کار ہے۔ اے مولا، تو بوت تام بھی سر ایدا نشتے۔ سچی بازار یک یک تا۔ تو کو اچ لاب داتا اتکگے بچا؟ ملا۔ تو وتارا چو سمپل آ کتا۔ ملا، مچ دشت کڈان پیدا کتا۔ ہاں، دشت کڈان مردم پیدا کتا۔ اچھا، اودا بھی نام ہستے ہیں۔ ہاں، ملا تو تک مشہور ہے۔ ہاں، ما گنتا مشہور بے باتا میں نے اودا آؤ، کھانا کھاتا، چون اتکگے تو؟ ملا، ما ایدا ہر گاڑی سر پیدا کتا۔ گاڑی سر پیدا کے؟ او ملا۔ آؤ، گڑا؟ من یاستا ڈگاری۔ ڈگاری آ ترا۔ چیزی مچم کشتگاں۔ آؤ۔ بلے منی مچ پپم پر نہ کناں۔ پپم پر نہ کناں۔ من گوشت ولایت لوٹائیں تا۔ اچھا۔ من ملا یا گو کہ شے رسول گو سیر بہ دے۔ یہ مچ ما رسول گو سیر دات کہ پپم پر نہ کناں ملا۔ مسئلہ بہ دے ایسے ہیں۔ او ملا۔ سئے فارمولے منی کو سئے۔ او ملا بھری۔ اگر تو اسے تئی مچ کٹک پر بکنا۔ کٹک ملا۔ کاروبار والے مردم کٹک لوٹا نا۔ اگر کٹک پر بکنا 5000 ہے۔ او کو ملا 5000۔ ملا 5000 سک بازی بڑے دو، بڑے دگہ چیز۔ ہاں، فارمولہ نمبر 2 ہستے نا۔ اگر تو گوشے تئی مچ سردا پر بکنا، ایشی شکرانہ الگ ہے۔ او ملا سردا بردا چ بیت کو ٹکر ٹکر بائی۔ تو اڑے کاروباری مردم ہے نا بابا، شم واقعا کاروبار بکن، تو زمیندار بے۔ ملا سردا یک یک ای کنگ نہ ملا بردا چ۔ تو ماشاء اللہ صحیح فارمولہ ہے۔ او آسان ترے۔ تو اگا بگوشے تئی مچ پک پک پر بکنا۔ ایشی فارمولہ الگ ہے۔ او ملا۔ ملا مچ پپو پہ نہیں، پپو گوات با ملا۔ مرچ پپو کے کاروبار چلنے ہوئے، نجی گوادر پپک با کا، کمائی کا۔ ملا ما نہ لوٹے تو اس دی مچ پپک پر بکنا۔ او ماشا شتے۔ تئی وہ کارا کنا تو چکا تو جلدی کاؤ۔ ملا، ما تو پیدا اختر ریڈی والا کر چار دانے شیلا جو کر پاک تے وہ پاگے آگو مگو ملا دا پی تروک شکا۔ ملا۔ ما گارنٹی والا ملا پدا شیلا چہ سرا کار بکن۔ غریبی مردم کاروبار چلگ نہیں، من چو بکن۔ مرچی تو شیلا چارتا، باندا شکر میارا، پدا پدا گلا میارا، تنا در گئے۔ پادا تو پادا۔ ما نام بدنام نہ کنا، پادا۔ تو شیلانچ والا بند۔ پادا ما وشا جن سوار جنا بارتے۔ ما پریشان نہ، تو رواں کا، دیما آیا مکا۔ ککڑ دو ایک کتا، چپوک بلتر دیانی ملا۔ چپوکاں سے تو رواں کا نہیں۔ ملا تو انچو کنے۔ رواں کا انچو کن تسبیح سارے جنا۔ ملا، ما زانت بے روزگار بے دشت چے بیٹھ کار کنے، کاروبار۔ گوشاں ویزا منا برسی۔ پدا ما میا آیا ادا۔ دبئی انگا مطلب کاروبار بکنے شتریں۔ خیال والے مردم یار۔ معلوم پریشان کتا۔ سکندر بیل یار ما رواں۔ کانا خراب مرچی آرتی منا زاوک۔ چی بیتا تو چیا پریشان ہے؟ وترا لاگر کتا ورگ ورگانے۔ کمیشن ایگزام تیاری کنی ما۔ کمیشن واسطہ اکا پریشان ہے؟ گڑا تئی خیال ہے؟ منی کرا نا مردمے آ، ترا گندے چیزے بداں۔ تو پاس ہے استاد۔ ملا نا۔ توبہ کن، توبہ کن، بزرگے بزرگ۔ سکندر تو بھی کندارے نا یار۔ تو ملے بزرگ گوشگے، ابھی انگی؟ استغفراللہ، توبہ کن، ترا جنے پنچ کن، بزرگے بزرگ۔ ما نزاناں بزرگ بزرگ، ما روگے من تیاری کنی ہے۔ تو بابا، تو برے منی کاتری مل گوں، تو برے۔ ما را سوال یاد کنا کم سے کم۔ آئیے سجے سوال یاد تو برے۔ سجے، ایک منٹ۔ سجے سوال یاد آ۔ یہ گوادر ایس ایچ او بنائی تھی، دوست جگہ اے بابا، بزرگے، میں شریا لوٹی، تو برے۔ چار شومی مولے۔ ابا، اتو اچھا پرگ نہ پاوا۔ اچ ما گوش، بزرگ ذکر ہے ہو۔ ملا۔ اچ ما گوش نا۔ اچ ما گوش چپ۔ بزرگ، او بزرگ۔ ملا۔ چی ہے؟ چی ہے؟ چی یہ ترا آخر؟ ہاں؟ بزرگ مردمے آتا، مردمے۔ ارے شاہزیب، تو ادا، ملے کے ٹپا۔ شاہزیب؟ او، اڑے، ترا کئے گوشی شیئر بے؟ ہاں؟ شکاری مردم؟ بزرگ پیسہ ہمشی کر رہے ہیں۔ پیسہ ہمشی کر رہے ہیں۔ شاہزیب، پر تو ادا چی کنگا؟ رستہ مکان۔ بے روزگاری ءَ جنجال کتا مردم۔ ما بازیں جاگہ اپلائی کو تاکہ منی سر کوئٹہ ءَ سر بیت۔ اودا بھی مردم وتی سفارشی پسندیدہ مردم برتا۔ ما اتکا ادا چارا مردم ملیانی سرا سکا یقین کنا۔ ہمشی نشتگاں، کرچہ پانی درآیگاں، روزگار شگرانے گرگاں کسانے۔ ملا، تو ہمارا بٹتا۔ بلے شادین، یک ناوانندہ مردمے، یک نزانتکاریں مردمے وڑ بوتے نا، سمجھات۔ بلے یک وانندہ مردمے، یک زانتکاریں مردمے وڑ بکن۔ افسوس بھی یار، سک افسوس۔ تو ادا نشتگے اللہ نام مردماں بڈگے، عظیم گناہ یو۔ ضرور نہیں کہ مردم سرکاری ملازم بہ بی، دنیا توکا لاکھوں کار ہستے۔ ما بھی نہ لگتا، ما نے میڈیکل اسٹور کشتا، ہرچی کمائنگے، کم سے کم حلال کمائنگے، کسی بددعا نہیں من سرا۔ بچار، انی من کمیشن ءِ تیاری کنگ ءَ آں۔ تو بلوٹ ئے، تو بھی پاس کت کن ئے۔ تو ٹیلنٹڈ مردمے، تو من ءَ چہ زیادہ ٹیلنٹڈ مردمے ئے۔ او ما زاناں تو پاس کن ئے۔ انگا برے شترے۔ فائدہ مردمانی بڈگا اور ادا رد دئیگا منا نہ لگی تو چیزے برسے۔ من بھی تئی گورا کایاں، ٹیم کناں۔ اگاں پاس بیتاں، شر انت، نہ بیتاں، گڑا نوکری چاری۔ ملا، من بلے حال دے ہمیتگا سجنا۔ ارے تو باس کن۔ 150 من گونا نا، شازی۔ کسا گوشت کہ نا ملا، تو بگو بس اے شوتا پیشوکانا کیبن نے پچ کتگی۔